بالنسبة إلى موضوع الحسين يختلف عن بقية المواضيع، ولهذا أحد العلماء الله يرحمه آية الله الشيخ جعفر الششتري معروف، هذا كان يقول أهل البيت عليهم السلام كلهم سفن النجاة، ولكني رأيت سفينة الحسين أوسع وأسرع. يعني تشوف الناس اللي نجوا بواسطة الحسين، هذا يعطي ماء، هذا يعطي شاي، هذا يعطي أكل، هذا يقدم خدمة، هذا يسوي موكب، هذا يقرأ تعزية، هذا يبكي، هذا يبكي، وهلم جرا. يعني قضايا كثيرة جدا الذي الإنسان ما يقدر يحصيه، والسبب شيء قليل أحيانا، فشيء بسيط يسبب له عند الله سبحانه وتعالى شأن كبير، لأن الله خلق الحسين عليه السلام رحمة. كثير من الحوادث اللي يصير يعني شوف التعب قليل والمدة قليلة والشيء اللي يقدمه الإنسان زهيد، لكنه له مردود عظيم جدا عند الحسين سلام الله عليه. الحسين محبوب الله، الحسين يحب الله ويحبه الله سبحانه وتعالى، ولذلك أي واحد اللي يتوسل بالحسين سلام الله عليه الله ما يرده. ولذا يقول الحديث الشريف: أحب الله من أحب حسين. اللهم احشرنا مع الحسين، اللهم أمتنا على ولاية الحسين، اللهم أمتنا على حب الحسين، إلهي اللهم اجمعنا بيننا وبين الحسين في الدنيا والآخرة. بارك الله فيكم.